السلام علیکم دوستو دا ساحل جانی ویزر چینل لیو زلی بیا تاستم جر ولیو تاسا دا گل صاحب خان دا دوان دار تقریب کتاشو کتاسا دا ساحل جانی ویزر چینل نوی سسکرائب پڑا تاسا دا ساحل جانی ویزر چینل سسکرائب کے دا ویڈیو تر آخیرہ پر وقت سے مخمان ڈاڈے بیپ چیلنج ورکاوتوں سے پس ضرور نو خالق دالتا نوستی ہے دا مخمان ڈاڈے ایکچوال سٹوری دی توش ہے پہ 2012 کے ایمی انسار دی دی ڈیم بارے کی او لیٹر لکلاو چی اگا بکومے نو ماو میٹون ڈیم صرف لیٹر لکلاو چی دالتا دی میٹون ڈیم جوڑ شی نو مائے وا میٹون ڈیم پہ 2016 کے بقاعدہ دے دے ٹول ریکارڈ پہ ایریگیشن آفیس کے پروت تھا بیا مو تو برا سار نہ دے دے ڈیزائن جڑ کرا دے دے ڈرائنگ میں جڑ کرا دے دے فیزیبیلیٹی میں جڑا کرے دا میں اپروول داستا والا پہ 2017 کے بے دا منزوش کرا دا مو اگا ٹائم کے بیا مو دے تا نما بدالا کرا دا میں دے ٹون ڈیم نا مخ بانڈا ڈیم کو دا دی گول صاحب خان کری دی دی چکسشا کری دی منافقت مو سر نشتا دی صرف دوم را کلی چی بودی دیمه اتراز نده کلا باس که دغیر شکری آده که وی بی آده که چی استلا اینا دا تای فکر آئی سر کلی چی سپتی ختم کرا نده نور دادی گول صاحب خان جول کرا تول رکاد پروت تنن ترسی وزیر اللہ اغیر افتتا که پو پردو گلو تیزون آچائی وزیر اللہ میرو اسکو دا اخرا کلا روٹ تو سی بمخ که دا تو سی نئے خبر چی دیو کور نسلور شہیدون شوال دیمو فوجیون آنریبل چیف آف آرمی سٹاف پرس ملی روغلو پکرا کری کی اگی کور کی اگی دعا تا اگی اصلا افزائی تا ال تکی آگا دے دا آرمی چیف اگی تا اعلان کی دیتا روڑ نن تا مو تیچ دا مو جوڑ کرو دا بکواس تکایے دی کوم سرا دا منافقت کہے تو تا خلق پدون لی دشی تو سمانے دیر مو بودی تیوی چھے ڈبل شانا ڈبل شانا خلقا تو سے گپی جاندا اس پا موڑا شوا ہے پیشا شوا کم ایم پی اے میں نے پاکی خبر آو پرو دادی مو کمی مسئلہ نو دو خلقوں کے جرت نشتا چھے دا مسئلے دا کمی پرابلم دا مسئلے دا فیس کی داشت زینا کی بھئی تو سے ایتو سے بھئی مشرے کم قابلیت دو کی روشی یو سڑائی چھے خبرہ نشی کوای یو سڑائی چھے پو ویوے زلے کے دوم راگا کا مسئلہ روشی پا غیمون اقبل محقف نشی مخ کے کوای دی آگی سڑی نبزا دا توقعو کا چھے دا وہ قوم تا مختر مختصر چارو کی ابدی دی قوم رہنمائی ہوں کی نن پوٹیری کے دی ہندوان و دی سماجی کیس وشا کم ایم این اے کم ایم پی اے پا غیم محقف روگ لو انٹرنیشنلی یو مسئلہ پو پورا عالم دنیا کی مجھ دے اگر میڈیا ہائی کو خستو ایمو ایم پی ایمو ایم اینے لاس رز رسی پاگے معاکف نرچی دا خلق وہ تو سے مشہرے کوئے پو دو خلقو دو کی دا جرت رشتا دو کی دا غیرت رشتا چدا دے خپل قوم رہنمائیو کی جو سرائے زبستر کے پٹے کو زکشرے کا بعد یہ چیوہ مسئلہ پیشہ جی خپل معاکف خپل قوم تب خپل معاکف واضح کاؤ
کرن نیارے نا منے کھاؤں او کپو غلطا ہی ٹک کھاؤں بے او کا ٹک بیچے خطو نشی کزا بکر کے پو دیب نا پیجا چیزا وچے ہیں جو سڑا چی دمرا کمکل بھی دمرا جاہل بھی کئی دے قوم بشیری او دی دا یوام سلام قوم کے پیشا شی او دا دمرا کردر تنشی کونچ باغی خبر ہو کی اگر خلکو نمشی رو